سيد المرسلين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا وسيلتنا في الدارين وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. اللہ تعالیٰ حضور پیر طریقت رہبر شریعت پیر سید سہیل عزیز سئیں دے ابے سئیں دے درجات بلند فرماوے، ݙاݙے سئیں دے درجات بلند فرماوے۔ صاحب اے راس دا صدقہ اللہ تعالیٰ تہاݙی میݙی حاضری ایں آستان تے مقبول فرماوے۔ ساݙا ایمان تے عقیدہ ہے، جتنا بندے ایں آستان تے جمع ہن، حضور ہر ہک بندے دا ناں ڄاݨدن، ہر ہک دے گھر دا پتہ ہے تے ہر ہک دے دل دے ارادے دا پتہ ہے۔ سادات کوں دعا گھنݨ دی خاطر میں حاضری دا پہلا شعر پیا پڑھدا۔ حافظ شیرازی آہدے، شنیدم که سگان را قلاده می‌بندی، شنیدم که سگان را قلاده می‌بندی، چرا به گردن حافظ نمی‌کنی رسمه۔ اللہ اکبر۔ حضور فرید پاک سئیں دا پیر کیا آہدے؟ آپ فرمیندن، پیش در تو اوحدی همچون سگان فتاده است۔ پیش در تو اوحدی همچون سگان فتاده است، گاهی نگفته‌ای به او تو از سگان کیستی۔ ایندا ترجمہ اے ہے، حضور فخر جہاں سئیں فرمیندن، یا رسول اللہ، تہاݙے در دے سامݨے اوحدی کتیاں وانگوں پئے تھیا، کݙیں اے ہی نہیں پچھا توں کیندا کتا ہیں؟ حافظ شیرازی آہدے، میں سݨیے جو ہر کتے دے ڳل اچ پٹا ہوندے، میݙے ڳل اچ تاں پٹا سٹو چا۔ اے عقیدت دے شعر ہن جیڑھے میں تہاکوں سݨائن۔ ہݨ سرائیکی دا ہک شعر پیا پڑھدا۔ شان کوں من تعریف اچ آوے، شان کوں من تعریف اچ آوے، کامل دی تصریف اچ آوے۔ شان کوں من تعریف اچ آوے، کامل دی تصریف اچ آوے۔ ݙکھ نہ جینکوں چھوڑن ظفر رکن آباد شریف اچ آوے۔ تہاݙا عقیدہ ہے جو اللہ والیں دا آستان ہے، تے میں ڳالھ درست کیتی ہے تاں سبحان اللہ تھوڑا جیہا اچا آکھو۔ او مر تے اولیاء دے در تے ونڄݨ والا جے جنتی تھی سڳدے، تے اساں تاں جیندے ہیں ٻیٹھوں لوک شاہ صاحب۔ شان کوں من، شان کوں من تعریف اچ آوے، شان کوں من تعریف اچ آوے، کامل دی تصریف اچ آوے، ݙکھ نہ جینکوں چھوڑن ظفر رکن آباد شریف اچ آوے۔ ݙکھ نہ جینکوں چھوڑن ظفر رکن آباد شریف اچ آوے۔ اور اے پیر او ہن جینکوں ݙیہدیں حضور دی شریعت یاد آندی۔ کیا خیال ہے؟ ہتھ تہاݙا اگر ہے تاں ہتھ چا تے ہک دفعہ سبحان اللہ۔ اللہ والے دا آستان ہے۔ میں شعر پیا پڑھدا جو دل وچ توں پا گھن پکی اے امید، وان اللہ لیس بظلام للعبید۔ دل وچ توں پا گھن پکی اے امید، وان اللہ لیس بظلام للعبید۔ ٻہہ ونڄ ولییں دے در تے توں ایویں، وکلبہم باسط ذراعیہ بالوصید۔ وکلب، میرے خیال تساں ٻیا نعت سݨدو۔ سبحان اللہ اچا آکھو بابا۔ میں جیڑھی نعت دا مصرع پڑھے، اوندے وچ قرآن پڑھے میں۔ تھوڑا جیہا قبلہ۔ قرآن تے داد لوکیں کول منگݨی پوندی ہے۔ دل وچ توں پا گھن پکی اے امید، راہ ݙکھلیندن اللہ والے، توڑ پچیندن اللہ والے۔ مٹی دے گھر جوڑ کراہیں جنت ݙیندن اللہ والے۔ چلو سئیں، اے شعر جانثاران مصطفیٰ واسطے میں پڑھدا۔ جو نہ ملاں مفتی پیر کنے، نہ ملاں مفتی پیر پیر کنے، نہ صاحب زر جاگیر کنے۔ جے ظفر تلاش ہئی جنت دی، ونڄ کہیں بہلول فقیر کنے۔ جے ظفر تلاش ہئی جنت دی، ونڄ کہیں بہلول فقیر کنے۔ راہ ݙکھلیندن اللہ والے، توڑ پچیندن اللہ والے۔ مٹی دے گھر جوڑ کراہیں جنت ݙیندن اللہ والے۔ مٹی دے گھر جوڑ کراہیں جنت ݙیندن اللہ والے۔ شرک دے گھر توحید دے ݙیوے۔ شرک دے گھر توحید دے ݙیوے آݨ ٻلیندن اللہ والے۔ فرش تے ٻہہ تے عرش اعلیٰ دی ڳالھ ݙسیندن اللہ والے۔ فرش تے ٻہہ تے عرش اعلیٰ دی ڳالھ ݙسیندن اللہ والے۔ دنیا دے دھتکارے ہوئیں کوں سینے لیندن اللہ والے۔ سرائیکی نہیں سݨدے تساں۔ میں ہک شعر چلو تہاکوں ٻیا ہی سݨیندا پیاں سرائیکی دا۔ سݨ گھنسو؟ لیکن وعدہ کرو جو الیسو سہی۔ اے حکومتی وعدہ ہے تہاݙا، جیڑھے چپ کر ڳیو۔ عاشقانہ وعدہ، سبحان اللہ اچا ودݨا جو۔ میں ہک جملہ پیا پڑھداں، محبت نال سݨو، ایمان تازہ کرو۔ شعر اے ہے جو جت کوں ہار دے ناویں کر ݙے، اکھ دیدار دے ناویں کر ݙے۔ جت کوں ہار دے ناویں کر ݙے، اکھ دیدار دے ناویں کر ݙے۔ دنیا دل وچ داخل نہ کر، دل کوں یار دے ناویں کر ݙے۔ دنیا دل وچ داخل نہ کر، دل کوں یار دے ناویں کر ݙے۔ دل کوں یار دے ناویں کر ݙے۔ دنیا دل وچ داخل نہ کر، دل کوں یار دے ناویں کر ݙے۔ سرکار دی عظمت دا ہک جملہ پیا پڑھداں۔ انہاں دا حکم یاد ہے۔ سرکار دا ہک عاشق ٻیٹھے، آیاں تاں میکوں حکم ݙتے جو شعر پڑھائے۔ لیکن سرکار دی عظمت دا ہک شعر پیا پڑھداں۔ سبحان اللہ جی اچا آکھ سڳدو۔ حسن یوسف صرف مصر دی بازار وچ چمکے، میݙے محمد دا حسن 14 طبقیں دے وچ چمکے۔ پورے جہان دے وچ چمکے حضور دا حسن۔ یوسف علیہ السلام کوں ݙیہدیں لوگ عاشق تھیندے ہن۔ سرکار کوں اللہ نے او حسن عطا فرمایا، اݨ ݙٹھے، اݨ ݙٹھے لوگیں گردناں ہی کٹوائن، گھر ہی لٹوائن۔ میں ہک سچے عاشق دی شان شعر پیا پڑھداں۔ توجہ کرائے۔ ݙو چادراں ہئی جائیداد جیندی، ݙو چادراں ہئی جائیداد جیندی، بوسیدہ گھر وچ دیرہ ہا۔ مدہوش ملائکہ تھیندے ہن، جݙاں عشق کوں جلدا زیرہ ہا۔ ہے یاد فلک کوں او منظر، کیتا کرنی سئیں جݙاں پھیرا ہا۔ تہوں ظفر مدینے چ نہ آیا، ماء ٻڈھڑی نال بسیرا ہا۔ ݙینہہ مال چرا تے شام کوں ول آ گھٹے ہا ماء دے پیر اے۔ پچھے روز ہا ٻڈھڑی ماء کولوں، میݙے ونڄݨ کوں کتنا دیر اے؟ جو حکم ݙیسو میں ول آساں، نہ تھیسے چرک سویر اے۔ میکوں ظفر یمن توں طیبہ تئیں، اٹھ پہر دی موکل ڈھیر اے۔ عشق والے دے چہرے ہی آپے ݙسیندن، انہیں دی ادا ہی آپے ݙسیندی ہے۔ حضرت اویس قرنی کوں جیڑھے ویلے چھٹی ملی ہے، جتی ادب توں پیریں نہ پاتی۔ اے 6 مہینے جلسے تے تاں لاک ڈاؤن لائے ڳئے تے میرے خیال ساؤنڈ تے بھی لاک ڈاؤن ہے۔ سبحان اللہ اچا تھوڑا جیہا آکھو۔ ہاں۔ ہک تساں اپݨی آواز کوں بالکل دم کیتی ٻیٹھو، ݙوجھا ایندی آواز وی بندے کوں پڑھݨ نہیں پئی ݙیندی۔ نعرۂ تکبیر۔ سبحان اللہ اچا۔ نعرۂ رسالت۔ نعرۂ خلافت۔ نعرۂ۔ جتی ادب توں پیریں نہ پاتی، تھیا پاک اویس روانہ۔ پندھ شوق وصال اچ پورا کر، ڳیا جلدی پہنچ دیوانہ۔ ساہ جھݨ تے دستکان ݙتس، ونڄ پچھس جݙاں کاشانہ۔ خالی ظفر اویس کوں ولݨا پیا، ملیا نہ حسنین دا نانا۔ خالی ظفر اویس کوں ولݨا پیا، ملیا نہ حسنین دا نانا۔ ملیا نہ حسنین دا نانا۔ میں ہک شعر سئیں دے غریب مریدیں کوں پیا سݨیندا۔ توجہ ہے کائنا؟ یارو، پیر ہوندے ہی غریبیں دے۔ ڈاکٹر کنے ونڄو، جے تک 1000 جیب وچ نہ ہووے، پرچی تے تیری دوائی کائنا لکھسے۔ اتھاں تیری جیب وچ 10 روپے نہ ہوون، تعویذ گھن ویندے۔ میں ہک شعر تے پڑھدا جو متکبر نہ مغرور پسند ہے، دین کنوں نہ دور پسند ہے۔ متکبر نہ مغرور پسند ہے، دین کنوں نہ دور پسند ہے۔ پاک نبی کوں ہݨ وی ظفر مفلس تے مزدور پسند ہے۔ پاک نبی کوں ہݨ وی ظفر مفلس تے مزدور پسند ہے، مفلس تے مزدور پسند ہے۔ کجھ لوگ مہنگائی دی وجہ توں نہیں بول سڳدے۔ میں پیر صاحب کوں معذرت کرنے، شعر جو پڑھدا، توجہ کرائے جو مہنگائی صرف ڄٹیں کوں نہیں رولیا۔ شعر سݨو، ہک شعر سݨو۔ میں اپݨے شعبے دے بارے پڑھی ونڄاں۔ پیر سید احمد رضا شاہ صاحب آپ جلوہ گر۔ میں شعر تے پڑھدا جو مہنگائی تاں ویسے وی چس کر ݙتی ہے، ظفر ساݙی زندگی بے وس کر ݙتی ہے۔ مہنگائی تاں ویسے وی چس کر ݙتی ہے، ظفر ساݙی زندگی بے وس کر ݙتی ہے۔ حکومت جݙݨ دیاں کھلوں سستیاں کیتن، مولوی چاوݨ دی بس کر ݙتی ہے۔ سبحان اللہ اچا۔ سݨدے ٻیٹھو یا کائنا؟ آؤ ہک شعر ٻیا ہی سݨ گھنو۔